ሶሪ። ስለዚህ እምነት አለኩም ማለት መርከብ አለኩ ማአት ከገብር ኮሎ እግዚአብሔር ሲ ቁጣ ኸፍስ ኮሎ እግዚአብሔር ሲ ቁጣ አቅድ መሕሳውን አኹም አገላግልኩም ታመርከብቲ አ ማለት እዩ ጽባሕ እግዚአብሔር ቁጥዑ ኸፍስስ ሰዓት ምስ ኣኸለት ከተገላግለኩም እያ ከተውፃኩም እያ ንኖ መርከብ ኣራራት ከም ዘደየበቶ ንዓኹም ኦረዲ ሰማይ ተወስደኩም እያስ ታእምኒ እዛ መርከብ እዚኣ ኣብ በሪኽ ቦታ ከም ዘደየበቶ ንኖ ከረን ኣራራት ኮፍ ከም ዝገበረቶ ድሕሪ 151 መዓልቲ ከም ዝመለሰቶ የስ ኣኽራን ክሽፍን ከሎ ብምሉእ እቲ ማይ ንዑኡ ፀለል ኣቢላቶን ከረን ኣራራት እዚኣ ብምድሪ ተሰርሐ ጥራይ ዝኮነስ ስፕሪችዋል መርከብ እያ ስጋዊ መርከብ ጥራይ ኣይኮነትን ከምኡ ክኸውን ኣይክእል እዩ እቲ ማይ ምደፈና ነይሩ መለኮት እያ ድብል ዘለኹ እንታይ እዩ ኣምላኽ እዩ ስርሓያ ኢልዎ ብኢድ ኣምላኽ ብናይ እግዚኣብሔር ፕላን ተሰርሐት ማለት እዩ ቅዱሳን መርከብ ኣለኩ ኣብቲ መርከብ ውሽጢ ክምኣትኹም ዘለኹ ተሰዊርኩም ኣለኹም ኣብቲ መርከብ እዚ መንፈሳዊ መርከብ እዚ እምነትኩም እዩ ኤፌሶን 2:8 ብእምነት ብፀጋ ኢኹም ዝዳሃምኩም እዚ ካብ ውበት ኣምላኽ እምበር ካባካትኩም ኣይኮነን እምነት ተዋሂባትኩም ስራሕቲ መርከብ ተዋሂባትኩም ሂወትኩም ኣብኡ ተሰዊራ ኣላ ስለዚ ማይ ኣይሂ ምፃእ ድሕሪ ሕጂ ብማይ ኣይቀፅዕን ኢሉ እግዚኣብሔር ብሓዋላ ምፃእ መፅሓፍ ቅዱስ ከማያት መጨረሻ ኣብ ናይ 7 ዓመት መከራ እዛ መርከብ እዚኣ ክትወስደኩም እያ የስ እሺ እዚ ብዛዕባ ኖ ኢና ክንዛረብ ፀኒሕና ማለት እዩ ኖ ኣብ ቅድሚ ኣምላኽ መርከብ ዋቲኮል መጎስ ከም ዝረኸበ ንሕና ከዓ መጎስ ረኪብና ካልኣይ ስለዚ መፅሓፍ ቅዱስ እቲ ዘበንቲ ሉቃስ 17 ናይ ምንታይ ዘበን ክኸውን የሱስ ክመፅእ ከሎ ኢሉ ናይ ኖህ ዘበን ክኸውን እዩ ከምዛ ናይ ኖህ ያ ክትከውን ኢልዋ ይበልዑ ይሰትዩ የላግፁ ነሰባኺ ፅድቂ ወይ ድማ 120 ዓመት ድሰበኸ እንዳባጨውሉ ንኖህ ማለት እዩ ድገጥ መፅኡ ግን ተጋላጊሉ ንሱ ናትኩም ዘበን ከዓ ከም ናይ ኖህ ዘመን እያ ኢልዋ ክበልዕዮም ክሰትውኦም ከባጭውኦም ድገት ቁጣዓቅ ንፁ ንሕና ንከይድ ኢና ቁጣዓቅ ንምፁ ባራ ዝተውዕሉ ቅዱሳን እዚኣ ክብለኩም ሎ ምሸት ተገላጊልኩም ኢኹም ናይ 7 ዓመት መከራ ቤተክርስትያን ኣይተሓልፍ እዩ ንኽድ ድሕሪ ንሪኦ ናይ እግዚኣብሔር ባህሪ ኣብ ሎጥ ድሕሪ ንሪኦ ኣብ ሎጥ እዩ ማለት እዩ እዚ ራይ ዮሃንስ ከተንቡ ከለኹም ኣይትሰንብዱ ኣይትፍርሑ ምፅኦት ኣለም እንዳተባሃለ ሰንበድ ናይ ዘመን ኣክል ማራናታ ትከዱ ንዲኹም ጥራይ ንሕና ክንገብሮ ዝግባአና ቅዱሳን ክንገብሮ ዝግባአና ነገር ካብቲ ብዙሕ ማለት እዩ ጥቕልል ብዝበለት ኣብ ፅባሕ ርእስኻ ምፅራይ ተቀዲስኩም ዶ እወ ተቀዲስኩም ፀዲቅኩም ዶ እወ ተባሪሕኩም ዶ እወ ንውሽጥኹም ንክርስቶስ መስል ዶ እወ እሱ ግለፅዎ ካብ ቂም ካብ ክፍኣት ካብ ተንጎ ርእሶም ኣንፅ እዚ ድኸውንከ መዓልታዊ ቃል ኣምላኽ ንፀግዎ ንሂወትኩም ኣፅሪዎ ዳስሆን ዳስሆን መንቅብ የብልኩምን ይብለኩም ኣሎ ከዓነ ኤፌሶን ከማያት 1:4 መንቅብ ዘይብሎ ቅድስቲ ገይሩ ቅድሚ ይቆምና እዩ ከቁመና ኣይኮን ኣቁምና ንዕኡ ንግለፁ ፊልጵ 2:14 ከማያ ድብል መንቅብ ዘይብሎም ሕፍ ዘይብሎም ኮይንኩም ከም ኣብዛ ፀልማት ዓለም ከተብሩ ህምዕደኩም ኣለኹ እዩ እሱ ክንመፆ ኢና ካልእ ግዜ ማለት እዩ ንገለፅ በሲ ተካልእ ግደፎ መከራ ድበሃል ቤተክርስትያን ኣይረክባኒ ክንጠቅ ኢና ክንከይድና እዚ ኩሉ ካብ ራይ ዮሃንስ 5ይ መእሻሻርሸይ ምዕራፍ ክሳብ ራይ ዮሃንስ 19 ምዕራፍ ዘሎ መዓት ብምሉኡ ሓተላ ብምሉኡ ማይ ናብ ደም ደም ናብ ማይ ብምሉኡ ከዋክብቲ ክወድቂ ሓይልታት ሰማይ ክንቀጥቀጥ ምረት ድበሃል ኮኸብ ካብ ሰማይ ክወድቕ ሲሶ ማይ ከዓ እንታይ ክገብሮ ናብ ደም ክቂሮ ርአ ኣብኡ ድርከቡ እንስሳታት ክመቱ ርአ ኣብኡ ኣለኹም ራይ ዮሃንስ ከቶም ብርእስኩም ሓይንኩም ኣይትፈልጡ ሓይንኩም ኣይትፈልጡ ራይ ዮሃንስ ዘይትንክፋ ሰብ ከሎ ናበለ ደ ምባሰብ ከሎ ያ ያርኖ ዲዘርቭድ ኣብኡ ኣለኹም ኣቀዲሙ እግዚኣብሔር ባህርዩ ይሱ ኣይልወጥኒ ኢሉ ምልክያስ 3:6 ርእይዎ ምልክያስ 3:6 ኣነ ኢሉ ኣይልወጥኒ ኣነ ይልወጥኒ ኣነ ማለቱ ቀይሕ ኮይነ እየ ዝነብር ኣይኮነን ጫሓም ኮይነ እየ ዝነብር ኣይኮነን ኣይኣርግኒ ኣይኮነን እሱ ማለት ቃሉ እዩ ቃሉ ማለት እሱ እዩ ንሰይጣን ተቃወሞ ማለት ንሓደ ሓንቲ ዓይኑ ከምዚ ኢሉ ነዊሕ ቀደም ዝከረኒ እዚ ሎሚ ከነምስኢና ስለዚ ነዊሕ ክሰብኽ ከለኩ ኣነ ሰብ ከይድቀሰኒ መታን እንዳስሓቁ እየ ዝኸይድ ናቱ ጳውሎስ ከይተረፈ ጳውሎስ ከይተረፈ ሃዋርያ ጳውሎስ ስብከት ኣንዊሑ ሰብ ካብ ደቀሰ ኣነ ንዊሑ ዘይድቀሰሉ ሰብ ምክንያት የለን ስብከቱም ሰንውሐ ኮይልካ
ደቂሱ እዚ ወዲ እዚ ነጊሮኩም እዩ ኣዲም ርእሱ ፈልታ እዩ ናተ ኣብታ ክሳይ ድቕመጥ ነይሩ ጎዩ መፂ ነጊሮኩም እዮ ብታ ጫፊ ተቐሚጡ እታ ፍኒስትራ ንፋስ እውን ክህረም ከምዚኣ ከምዚኣ ክብል ከይዱ ማለት እዩ እዚ ኣብ መንጎ ማለት እዩ ሓንቲ ደ ሓደ ግዜ ሓደ እንዳሰበኸ ከሎ የሱስ ክመፅ እዩ እንታይ ድብል ቀደም ትናህር ነርና እሱ ጥራዩ ክመፅ እዩ ንኩሉ ዓለም ብሓንሳ ኣጥፍዕ ከብላ ነታ ተለማ ዓልምዕ ከብላ ተራሚስዋ ከይድ መወዳእታ ዓለም ኣለይና ንፈልጥ እምበር ኣይንፈልዮ ና ርና እና እቲ ወዲ እቲወዲ የሱስ ክመፅ ኢሉ ይመላለስ ታ ፑልፒት ከዓ ሒዝዋ ኣሎ እታ ፑልፒት ሒዙ የሱስ ክመፅ እዩ ኣሕዋት የሱስ ክመፅ እዩ ኣብ መንጎ ከዓ እንታይ ብል እንሆ ካብል እንሆ ካብሎም እንሆ ክብሎም ከሎ እታ ሰበይቲ ኣብ ጥቕሚ ዓባይ ሰበይቲ እየ ከምዚኣ ኢለ ንሪኦ ሓዳር ፀሎት እዩ ድንገት ነቲ ሒዝዎ ዝነበረ መድረኽ ማለት እዩ ክብል ትንክፍ ምሰበሎ እቲ መድረኽ ምስ ከለ ኢሎሞ ርእሰ እንተን ሰበይቲ ኡይ ተባሂሉ ሰበይስ ተባሂሉ ሒዞም መን ጨርሽ ዳሓን ኮይኑ ናብታ ጉባኤ ተመሊሰ ሎ እንተን ኣደ ኣደ ዳሓን ዲኸን ኢልዎን መድረኽ ድዩ እዚ ወደ ኢለኖ ካብ የሱስ ይመፅእ ኣሎ እንሆ እንደብዚሕካ ኢለኖ እንሆ እንደብዚሕካ ኢለኖ ካብ የሱስ ይመፅእ ኣሎ ትብል ኣነ መፅእ ኣለኹ ተትለኒ እዛ ርእሰይ ተጠንቀቕኩላ ነይረ ኢል የሱስ ስለ ዝበልካኒ ግን እንሆም ሰብዛሕካ ግን ኣዳህሊልካኒ እና ቀደም ዝከረኒ ኣነ ዝከረኒ ኣበይ ናይ ግዜ ማለት እዩ ማቴዎስ 24 ዝሰብኽ እንታኸን ክትልኳ ሰብ ክፈርሕ ደሎ ነይሮ ብጣዕሚ ሰብ ክፈርሕኒ ክፈርሐኒ ተባሂሉ እዚ ቅድሚ 25-26 ዓመት ናይ ምፅእ ሰባኺ ድሓርታይ ሎምን ዮሃንስ መጥምቕ ናይ ፅድቂ ሰባኺ ንሽመነጥ መሲያ ኣኪበኩ እየ ፀሓይ ክፅልምድያ ከዋክብቲ ክወድቕ እዩ ጥኑሳን ዘጥዋን ወይለን ንመን ንዛረብኩም ዘለኹ ይፈልጥኒ 26 ዓመት ገይሩሎ ሕጂ ወረዲ ማለት እዩ እቲ ሰብኣይ ፅንዕንያ ኣነ ካሳ ጥራይ ድፈልጥ ማርቆስ ከኣላ 13 ሉቃስ ከኣላ ትኩም 21 ተም ኣዝማድ እየን ተማሳሰልቲ እየን ዮሃንስ ኮይ ተዛረባ እንታይ ምኳኑ ንድዕ ዋታይ ምሰ እንግሊዝ ቅዱሳን እንታይ ክልኩም ደልየ ንሓደ ሕጂ በፂሐ እዮ ደሎ ክሪኦ ከለኹ ነዊሕ ዘፅናዕኩ ባይብል ክሪኦ ከለኹ ንመን እዩ ክዛረብ ደልዩ እንታይ እዩ ክዛረብ ደልዩ ደይ በርሃለይ ኣይበርሃለይ ድበርሃለይ ከዓ ንመን ክዛረብ ደልዩ መዓስ ፅሒፍዎ እንታይ ክብል ደልዩ መዓስ ክውዳእ ተሓሳቡ ቅዱሳን ናይ እግዚኣብሔር ባህሪ ናይ እግዚኣብሔር ባህሪ እየ ድለኩም ዘለኹ ናይ እግዚኣብሔር ባህሪ በምንም ተኣምር ቁጣዓ ከፍስስ ከሎ የስ መከራ ከፍስስ ከሎ ህዝቡ የውፅኦ መጀመርያ ያ ህዝቡ የውፅኦ መጀመርያ ኣብዚኣ ተሪኢኹማ ሳያትኹን ንሎጥ ከዓ በሉ ንርኣዮ ንሎጥ ሎጥ ከዓ ዘፍጥረት 19 ፍቕዲ 5 ሎጥ ካብ ዝገርመኩም ማለት እዩ ካብቲ ዝገርመኩም ናይ ሎጥ ነገር ኣጋይሽ መፅኦሞ እዞም ኣጋይሽ እዚኦም ስላሴ እዮም ድሓር ክልተ ድሓርቶም ሰለስተ ንብርሃም ተራእይዎ እዮም ክልቲኦም ካብ ኣብ ደገ ኮፍ ኢሎም ከሎ መፅኦሞ ሳዓረፍካ ንዲ ናይ እግዚኣብሔር ነገር ሳዓረፍካ ኮይኑ መፀካ እግዚኣብሔር ኮፍ ኢሎም ከሎ ብተምሳል ሰብ መፅኦሞ መላእኽቲ ኮነ እግዚኣብሔር በዕሉ ብሰብ ክመፀካ ስለዝኽእል ነግሪ መገድና ክንሪኦ ሰብ ተመሲሉ ክመፅእ ክእል ማለት እዩ እና ሎሚ ብዙሕ ክንርኢና ተዓገሱኒ ምስ መፅዎ ኣብ እስራኤል ጋሻ ክቡር እዩ ዋላ ሕጂ ጋሻ ክቡር እዩ ኣለዎም ካብ ዝገርመኩም ጎልጎል ኣለዎም እስራኤላውያን ኣብ ነሰኮ ጉርጉር ገዛውቲ ጎልጎል ኣሎ ኣብቲ ጎልጎል መቐበሊ ጋይሽ ሰብኡ መፅኡ ድቀስ እዩ የብልዕዎ የስትይዎ ይኸድንዎ ጋሻ ንዕኦም ብጣዕሚ ክቡር እዩ ጋሻ ምስ መፅዎ ንዑ እተው ኢሉ ኣብ ልዑ ኣስትዮ ሓሪድሎም ምስኣተው ደቀቲ ከተማ መፅ ደቀቲ ከተማ መፅ እንታይ ከም ዘብልዎ ትፈልጡ ዲኹ ርኩስ ዝኾነ ቃል እዮም ተዛሪቦሞ ዘፍጥረት 19 ፍቕዲ 5 ዘፍጥረት 19 ፍቕዲ 5 ልብ ቅዱሳን ንሎጥ ፀዊዖም ከዓ እዞም ብለይቲ ናባኻ ዝኣተዉ ሰባት ኣበይ ኣለው ምእንቲ ክንፈልጦም ናባ ናውፃ እዮም በልዎ ሎጥ ድማ ናባታቶም ናብ ኣፍ ደገ ወፀ ነቲ ማዕፀው ብድሕሪኡ ዓፀዎ በሎም ከዓ ኣሕዋተይ ከም ዝበለ ክፉ ኣይትግበሩ እንሆ ሰብኣይ ዘይፈለጣ ክልተ ዋልድ ኣለዋኒ በጃኹም ሕደጉ ንኣታተን ከውፅኣልኩም ባህ ዝበለክን ግበርዎን እዞም ሰባት እዚኦም ግና ኣብ ፅላል ናሕሰይ ኣትዮም እዮም እሞ ገለ ኮይቱ ግበርዎም ንሳቶም ግና ኣግልስ ኒውበል በሉ እዚ ሓደ ስደተኛ ኮይኑ ዝመፀስ ዳእኛ ኮይኑ ክፈርደሊ ኣሎ ሕጂ ግና ካብ ንኣታቶም ዝገለደ ከነክፍኣልካ ኢና በሉ
ነቲ ሰብኣይ ንሎጥ ብሓይሊ ጎነፅዎ ማዕፆኽ ሰብሩካ ቀረቡ ሽዕቶም ሰባት ኣደቦም ኣስሊኾም ንሎጥ ናባታቶም ናብ ቤት ኣተውዎ ነቲ ማዕፆኻ ዓፀውዎ ነቶም ኣብ ኣፍ ቤት ዝነበሩ ሰባት ካብ ንኣሽቱ ክሳብ ዓበይቲ ዕወርዎም እሞ ነቲ ኣብ ደገ ክረኽቡ ይደኹሙ ነበሩ እንታይ ዓይነት ኣምላኽ እዚኦም ገይ ነይሮም ኢለኩም ካብዚ ኣጀምር እዚኦም ገይ ነይሮም ምክንያቱ ነተን ደናግል ኣዋልድ ከይተረፈ ኣይንደለየኒ ነቶም ኣወዳት ክንፈልጦም ዘለና ምፍላጥ ነጊረኩም እየ ሴክሽዋል ኢንተርኮርስ እዩ ኣዳም ንሄዋን ፈለጣ ቀያሪ ወለደት ኣዳም ንሄዋን ፈለጣ ኣቤል ወለደት ኣዳም ንሄዋን ፈለጣ ሴት ድባሃል መልክዖም ፈጠ ወለዱ ወይ ድማ ክርስቶስ ንማርያም በኽሪ ወዳ ክሳዕ ትፈልጥ ኣይፈለጣን ነበረ ዋት ዩኮል ዮሴፍ ሲ ንማርያም በኽሪ ወዳ ክሳዕ ትወልድ ኣይፈለጣ ኣይተላለዩን ማለት ኣይኮነን ሴክሽዋል ኢንተርኮርስ እዩ መፅሓፍ ቅዱስና ምፍላጥ ግን ውርዙ ቃል ይጥቀም ንኣብነት ነጊረኩም እየ ሳኦል እግሩ ከድን ወፀ ብለና እግሩ ከድን ዳኣ ከምቲ ናይ ፈረሳውያን ነዊሕ ክዳን ዲ ነይርዎ ጀለብያ እዩ ንክደን ነይሩ ማለት እዩ ርእሶም ክከድኑ ከምኡ ይኮነን ርእሱ ክከድን ወፀ ማለት ቶይለት ከይዱ ማለት ሽቃ ኮሚታት ቃላት ኣሉ ከቢድ ዛረባ መፅሓፍ ቅዱስ እና እንታይ ክብል ደልየ ኣብዚ እዚኦም ገይ ስለዝነበሩ ምስኦም ክራኸቡ ደልዩ ታ ምድሪ ዝተባላሻ ነራ ብዓመፅ ብለኩም ዳ እግዚኣብሔር ከጥፎኦም ደልዩ ነታ ከተማ ከጥፋኣ ደልዩ ሕጂ ወሲኑ እግዚኣብሔር ብርክሰታ ብጣዕሚ ዝተባላሸወት ከምቲ ግዜ ነኹ ማለት እዩ ከጥፋኣየ እዩ እንታይ ትምልስለይ ሕጂ ብትምህርትና እንታይ ትምልስለይ ብትምህርትና መን ክወፅእ ኣለዎ መጀመርያ መን ክወፅእ ዘለዎ መጀመርያ ሎጥ ክወፅእ ኣለዎ ዝተባህረ ኣምላኽ ንሪኢ ኣለና ማለት እዩ ሎጥ ክጋላገል ኣለዎ ሕጂ ክወፅእ ኣለዎ መዓት ኣምላኽ ቅድሚ ምምፃእ ቁጣዓ እግዚኣብሔር ቅድሚ ምምፃእ ሎጥ ረሊዝ ካብ ክወፅእ ኣለዎ ኖት ስሩ ባት ፍሮም እግዚኣብሔር ሰመስግን ይኹን ብኡ ሓሊፍና ዝብሉ ኣለዉ እወይ ኣጋላግለና ብኡ ኖት ስሩ ዋት ኣም ሰይንግ ኢስ ፍሮም ካብ እግዚኣብሔር ሰመስግን ይኹን 29 ንርእይዋ ዘፍጥረት ኣብኣ ኣብ 19 29 ዘፍጥረት ኣብ 19 29 ዘፍጥረት ፖስት ግበሩለይ እንዳፀሓፍኩም ስለ ዘለኹም ታንኪ ዩ ዘፍጥረት ኣብ ታሒዝናያ ዘለና ማለት እዩ ኣብ 19 29 ከምዝትብል ከምዚ ከዓ ኮነ ኣምላኽ ነተን ኣብ ጎልጎል ዝነበራ ከተማታት ከጥፍእ ከሎ ኣምላኽ ንኣብርሃም ዘከሮ ፅቡቕ ነተን ንሎጥ ተቐሚጥዎን ዝነበረ ከተማታት ክግምጥለን ከሎ ንሎጥ ካብ ማእክል ምግምጣል ኣውፅኦ 22 ንርእይዋ ዘፍጥረት 1922 እንታይ ኢሎ ሞ ውፃእ ተበልዎስ ስልከይከይከይከይከይ ኢሉ ለኪሞሞ ዶ ኣንታ ውፃእ ተበልዎስ ኣቲ ንዕንዶ ተሃኒ ኣቲ ጓለይ ንዕንዶ ኣታ ወደይ ነተን ኣዋልዶ ክኣሰብኡት ነይሩን ኣቱ ንዕመ ዶ ክብል ጠመጭመጭመጭ ግዜ ወሲዱ በሎ እግዚኣብሔር ኣይበለን ኖኖ ቅድሚ ቁጣዓ እግዚኣብሔር ናይ ኣምላኽ ሰባት ክወፁ ኣለዎ ክንቅፅል ስለ ዝኾና ንሳና ፅንሑ ብሃዋርያ ሕነሽም ተዳልዩ ዝልቀቕ ቪድዮታት ብኣጉ መታን ክመጻኩም ነዛ ቀያሕ ሳንዶቅ ወይ እዛ ደወል ጠውቑ ንዝሰፍሐ ቃል ጸጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ብምጽሓፍ ናይ ምዝገባ ሓበሬታ ክትረኽቡ ወይ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ብምጥቃም ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ክትምዝገቡ ከም እትኽእሉ እንዳሓበርና ከምኡ እውን ብሃዋርያ ሕነሽም ዝተዳለዉ መጽሓፍትን ሲዲታትን ንምርካብ በዛ ኣብ እስክሪን ዘሎ ቴሌፎን ቁፅሪ ይርከቡና እዚ ናይ ጸጋ ኣገልግሎት ናብ ብዙሓት መታን ክበጽሕ እጃምኩም ብምምርካት ተኻፋልእ ዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሽፕ ወይ ሓቢርኩም ዓየት መታን ክትኮኑ ኣብ ኬብሮን ፓርትነርሽፕ @gmail.com ብምጽሓፍ ወይ በዚ ኣብ እስክሪን ዘሎ ቴሌፎን ረኸቡና ንስኻትኩም ብሩኻት ይኹም ታይገሩ 22 ንርእይዋ ኣብኣ ኸይበጻሕካ ገለ ነገር ክንገብር ኣይንኽእል ኢና እሞ ቀልጢፍካ ናብኣ ድሓም በሎ ስለዝስምታ ከተማእቲኣ ዛኦር ተባሃለ ኣብዚኣ ኣብቲኣ ክድሕን ደለይልዎም እንድዩ ጥራይ ውፃእ እትድሕነላ ቦታ ከይገበርካ ግን ንኖ ትድሕነሉ መርከብ ከይገበረ እግዚኣብሔር ቁጣዓ ከም ዘይጀመረ ንሎጥካ እንታይ ኢልዎ ትድሕነላ ከተማ ከይኣተኻ ቁጣዓ ኣይጅምርኒ ቁጣዓይ ኣይጅምርኒ ሎጥ ኣብ ዛኦር ምስኣተዎ ድማ ኣብታ ምድሪ ፀሓይ በረቐት
شعو اغزابير كاب سماي ابلعل سدومن ابلعل غمران كاب اغزابير دينين حاوين ازنبه نتن كتمات ازي انو كل غلا غلن ابتن كتمات نور كلهم نبقل مدري قلبته باو قطع فسيسيلك قطع اغزابير فسيس من لوط مسوته لوط مستقلقله نبتازد احنا اللا ختم اغزابير قطعوه هانا ندرو عينتو جنو كيح كوينو خمزولو برايو هانس نبالبال قطعو زي ابير سمزغني قطع كل كلو انتاي تباني روه لوت كوطع اللو نهون قطع خلو الميت نه كوطع اللو النيري مركب سريح اللي واتي دايلو مسوطة مسرقا قطع حج قطع اكزي ابير اقدمو هزبيا وطي نا اخون مسوسة ده نسخاتكم مستنطاكم انتاي نان نبال دلنا مسيلكم انتاي نبال دلنا سيلكم مرعو خمتسسي اذنا شو اتعمت مكران معاس نمرعات حاوشو قطعينا دلنا تمرعوس نتا مرعات اما اكل هزاب ايتيوس حاوشو قطعي او كقالا قلا مر متسا قديم كقالا قلا ايو خمتسا قديمو مرعاتو خملتا خمتسو ايما جمريا دحاري قطع دحاري قطع اكزي ابير دحاري قطع اكزي ابير واه سلازي تايلنا يلنا لقاس عصر شو عطر اي واحد زمن كوميل ها ما تشارشا زمن زمن لو هلمش زمن لوت انشارو تا زمن نايمتا زمن لوت تايلن رأخم زمن لوت لوت مستمنتال قطع فيس تايلن رأخم زمن نوه نوه مستمنتال قطع فيس مركب سسرحلو مستسرحت مساعتو the same time كابلالو زمن كوم كوم اي مالك نسخاتكم أعطى زمنتي نوح سباقي أبي تتسأل عمل سبي خم دي سمعه أو قزيلوت كا يبلعو يسات يخم دور قزيلو كون اللوت بدن قد كنز مصم كابزي أسر استنقر نري كبتا نقر نري كدامي مقلاب بيت خريستان أب كمي قزي إخوون حجي كون توشي بنا خلن توشي بنا خلن يكوني ملكت هنا قرأكم أب بايبل مالتي ناي مقلاب بيت خريستان حدا ملكت مبلاع مستيال لفان كوني وايلا خوني ديسكو خوني ودن ودي غوال غوال خوني ما اترخصت ما اتكفات وجح جح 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 قبل حج بدنقتك ما تصومي كم تنفس صور دحاني خطول كل عام نفس صور دحاني تبليها هو اب ثلاثه ورحي تملاس قبل الاربع ورحي تملاس قبل لا اب حموش شي شي قرات ما تفطيهم نفس صور تطول عسله زلو انا لسبيتي وك قبره وصنيري ريخو من الله اب شوعته اب شو منتر ايون حيل الدلدل ياك دلتل ذكر أنا سبيتي ووك قبراو تيهي عب قبتسي أنا دخيمي عركي مساينيرو دميت أخاب السودان شو ذكر نحن دخيمنا مون مالستر الناس ووك دي قبرناتو لنا شو مونتنا بجعاتو أطوى دلدل دو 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 دحانك دحان بدن كت تايمات إلوها كلو لاو حز حز خون سلام ليكونا عدن دابل كان كو مخا أزي أميلو ها ندابل عيدو نداسته يخلوه تستوشي بنا خلنا يمتزل جيخم كنك اغيو لقر كفاحة قوني ورخصات رخصاتي وقدسنا قدسنا ايو ترشا سراح كتكتصل يا عاب كمزي وجع جع جع دابل بدنقت بدنقت تا بدنقت كنت حزوه بدنقت كمزا قلا قلو لنوه نلوت كمزا قلا قلو كمات قول بدنقت كه نبر عادو تراي قدم كشل باي كوز دا نحار بدنقت كمتي نعانا مهدي بدنقت مهدي تاخ قبلنا ايو كوستنا أبزي أب طعمي أستوع ليهم كبسان الحارس لازم اللسا نغيب سالساي إنري أو مالتي زي أبير سمسكن يخون رهاب رهاب تا منزرا رهاب عللتي أمنزرا مخانا بايبل الزارة بنا أب ياريكو أب عبي أب برغت واتي أتقم مقليرا أو دات أتو وطور خستي أنا بغنزب تخيفي لي أتركس ميرا سلازي إياسون من يشمو تسلا يخا كان ابن مساته وخيترفع نورمال ده منظري مسيلوا دقه خفيتات الله اي نبرون غنزيوم سلا انا املخ لاختيوم تلو اخاتهم اغزي ابير ياريكو قطع عدل توشي باني راه تختما بمغنات ياريكو بمغنات دك انا بمغنات دك اسرائيل سي تعاطي انا دعاتو خن دوت اي نبري عطو يا حدا حو افولا دولو ويتا دك تصلي لني رو زي اصنع ابراهيم عندكم توشي با تختما دعاتو خن هي دوات اينبرن تعاطي انا راجل بمغنيات
كورونا حجي شيخ ابو مهنا دك اسرائيل رئيس حمامناي قالوا عليه تاع نور كورونا كم يصير رئيس حمام بخونو اسرائيل اللي يرمي حمام راسي تعميز كر ابزي هاري كوزي ما تجي ابير كتفا امز دليل اذا ختمه حجي ما تيوم تحبابرنا يلم حرايلات اسا امنزرات خنبر اسرار حق زيابير تفلت دي نو واش سيد تاكل زلت تفطرهم مع املاك تمشي ايلات السوم يكون فرحكم دلو خنبر كتما قول لا رعيد الله ايلاتهم منتاكم كي سمعت هاي الترفيه ايلاتهم دليل دلو خنبر سايكونات كتقدا قلنا تخدهم انت لما اوي لما قطع حق زيابير كفس كله بتعم سمع نزي تاخذها ما تحرد كنا تاخذها ما قطع فسا كله السخنة تاخت وتي خد تاي بانزي اس نايجزي ابير باهر نتصنع جمال نايجزي ابير اسرار حنا غبابرا نسخي نتصخت وتي خد كلنا مالتيو اياسو كلا عمراف كاب حده نرايا جميرا نرايا 10 شومنتن 10 تعتن انا خمبركم اياسو كلتا حده اياسو شومنت كلتا شوم 10 شومنتن 10 تعتن كا خمبركم يعني ثانك يو ماي لورد اياسو معرف كلته 10 شومتن 10 شعته انه نحنا نابزها غير كن اتو خلنا نزق ايح جمد زي ابتبو زوردنا يو مسكوت انطلطليو نبخن ندخن نحوات كن نخل بيت ابخن ناباخي ابيت اكبيوم اها خوند ماي كم معصو بيت كن نغدام زوت زبده دومو ابروسي نحنا جنا نصاحتنا نزوخونا كابتو مساخي ابي زلو ايد انت تنكيو خا دمو ابرسنا يخون تغبارنا انت غليص ودما كابزم حلناكي محلا نصاحتنا كابزم حلكنا نصاحتنا ريخو ان ما تينا يلوما كتما بولا تقاتل يلوما كتما بولا السخن يلوا ها سدراخن كن ابزا غزا اتو عمر ها كتغالا غلو قدم قدم تفانا تا كتما سناتكم كنراكا غزنا يلوما تفليخهم دوخ يا املاخ بحري لكم يا املاخ بحري اقدامي بارتي نازلنا 10 تمرتعو يدلنا تقدامي بارت اغزابير بحرياتو قدم اغلغلتو وي قدم حزبو وي قدم ناتو وغن يوتسي يوتسي نغي الدحري زخونه نغير رايو معناتي ثانك يو اياسو شدشته 10 شوعته إياسو أبقى معرف شو ديش تأثر شو عطر إيوه سلازم بلكم بوست مقوار أقريفكم ومسلني نتمهزو بوست مقوار لهم شو ديش تأثر شو عطر قدسان إذا ختما نسان أبقى زلنا خلان نقزي أبير حرم تخون رهابا منزرات راي نتمسل النيم لقو خاص لزحاب قطم نسان أبيتا مسا أزلون كلهم بيوت يترفو تباهلي بيوت يترفو تباهلي فان عسرا الحمشان ابا ياشو ديش عسرا الحمشان رهاب تامنزرا نتوم نياري كوخسلو اياس صددوم لوخات سلزا حاب اتوم اياس صددوم سوري نعانتوي اياسو نعان نبيت اباان نقول زولوم بهوت حدقة كسعلومي اما اكل اسرائيل تنبرالا سلزك زي ابهر ادمي ياري كوت بحال متفقو ها اتا امين زبالت اتا تقبلت ملاخ تعملاخ تا عمت سقدفت سدرا انسان اقلا قيدو مجمري اب حنت غزا فليو اب حنت غزا صفليو ماشي اغزابير بوطع معناتي سستاين بلالنا املح نهزبو املح نغلغلتو املح ناتاي زبلو ناتو وغن قطع كفسس كلنا بز عدم زيا يفليوم نيرو يفليوم نيرو لحال قطع يفسس امود اتا زمن ناشو اتا عمت مكرا الود اوه قدمي اغن قطع كفسس كبل كلو كريستوس يسوس اغزابير ابون كفسخدو كريستوس نمرعاتو قدم كوزداي مرعات كم زلا طيفلتيو مرعات تصبيخوم زلا فلتيو نمرعاتو قدم كفليا اي نمرعاتو قدم كفليا كريستوس يوس مجمر مرعات كوزداي حرت معاتك متسي راي يوحنس كاب حموش تجل تخفيتو فلاي راي يوحنس دوش تكسب 10 تاع معرف دولو كل ما قدرى كارت معات تلا على كويز لنا مزحك موت كدلي واقع موت اي رخواني مسب مزرابا قارتهم كاب سقايت العلس
أتو مخران نعبات قطنا خلوه ميملا أي تقط قومني مخران سأيو أمي زعبا قالي حاوي يكون كنزار عبد الله زعبا شو أت عمت مكر كابزنا زايو تمرت ناسي بدخس أنا قدي مخت كيني نزيد بس نايك زي أبير بحر رئينا مالت رابعي رابعي ندري إسرائيل وينو إسرائيل وين أبزت ساعت عسر تغلط إسرائيل شعاتين سلاسة دايو زت ساعت عسر تغلط إسرائيل شعاتين سلاسة أبزت ساعت عسر تغلط إسرائيل شعاتين سلاسة دقرب نقرنا نرئي مالت فرق كليت مسكون إكزي أبير نخلو بخري هاقر قبسي كابتا أبزفان تقمت بخر فرعون ساع بخر تأبيت ما أسر زلو أسر نخلو بخري إنساد ما قتل أتلاش عفر أن نخلهم قالوا وكلهم قدسان بليت تسي موز زبالة موز زي بالله بيت هاي نبرت نمو أبقيت بتقوي واتخونة نموسير نارون بليت أو عدم من سخاتكم دك سعر تنسمو كم أكل زبي وتو كم تزولكم مخيدو نجزي أبير هاكم فيخو هاي لو نجزي أبير جن كقطع كم تسي يعني بخر زبالة عبو واي وايتا مذكر تقول سعر نبعلوني رمي عبو واي وايتا عب حزن كخون ايو كدمي كنت عم ساسي جني لو حانت نجر كراغاد تليل اكزاري انتاي موسيه لدك اسرائيل زبالي نتوم تسوى عقوم نتوم هزبي نتوم شمي زبر كلهم اوه دم كقبرو اب لعل الدات قزو امن اب يمانن اب تساقامن دم كقبرو اوشتغا كي وطو كعو تسوى نجر الليل ناتاتوم زحبو اولو سفرا كي قبركو سكيرو وطا كي قبركو كتعش سنة بحر يو اكزي ابير ايكونن اي قبرو لون كا ايو مالك اي قبرو لون زي ابير اي قبرو لون مس فزود اللو هو قربت رأيو حر رأي لك زي ابير دك اسرائيل تنقوكم اللو خلو اور اللي دواتا كتقات امي اتامعات الوان اب يمان مندق اب تقام مندق اب لعل مندق دم لخيلو لك تماعات سمتها pass over يقولون يرو تاي مالتي حلف يقولون يرو تي تسمع نعم من قطو نعطهم نقطع تمدو أملاح تمدو أملاح تقطعهم بخرز بلة كاب قطع عن داي موتي نبر المو عبي واي واي تاخون ما بيترى اللي بقال تحلفو تبوي كتما ملوك تبك خلاك ناس تعود سكز الله ما ختم رأيه خلص أقول كل كله كم يخون على تعت ختم مال تعت مصير تقيل مال أبدك سعيد سلام ميرو زي أبير تا غزو مستاغيرو ما خلل لو تاغيرو ملع تخيبا حزب غزي ابير كيوصه كي كلله صفر اخي هابه قطعو حواوس كد بحريت زخبركم تخاتاتلتنا منالبات لوم معلتي كريستوس يسوس كم تهيوتو زهابني هيوتي كبودلي امناين صحه صلوت كصلي دلي اتبلو اذا انا زولو قال دد دحره دغمنا قد ما املاح نغرا غويتا يسوس يمسكنا كالو الكاغ سمع جزيز تزهاب كاني انا حتي اتنيا يناخه نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا ومولو لبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا كم زهاب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتي فطرت كوينه بسم يسوس امين